لا إله إلا الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الخلق والأمر، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله وخاتم الأنبياء والمرسلين. أعوذ بالله من الشيطان الرجيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. بلوچ راج ءِ میر ءُ مڑاداریں بچ ءُ دتگاں، مئے بیل ءُ براہندگاں، مئے کس ءُ عزیزاں، گوں مہربانیں پروردگار ءِ گنجیں لطف ءُ کرماں، اللہ ءِ مہربانی ءَ ما ءُ شما یک سفرے برت۔ رمضان المبارک ءِ نوکیں بر بوگ تا رمضان المبارک ءِ ماہ ءِ پورہ بوگ ءُ عید الفطر ءِ نوکیں بر بوگ، یک راہے ما ءُ شما برت، یک سفرے ما ءُ شما برت۔ سفرے کہ اشی تہا مارا بازیں حالتے سرا کپت، مئے ورگ متاثر بو، مئے وپسگ متاثر بو، مئے اعمال متاثر بوتاں ءُ مارا ہنچیں کار کنگ کپت کہ ایدگہ وقتاں ما اے کاراں نہ کنیں۔ خیر، روچگ وا اللہ ءِ یک عبادتے ءُ بندگی ءِ یک عملے، بلے فرضیں روچگ وا ایوکا رمضان المبارک ئیگ انت۔ اے مئے شمئے سرا اہتاں، ما شما ونت داشتاں، الحمدللہ، نمازیں ونتاں، قرآن کریمیں تلاوت کرت ءُ علاوہ چہ اشی ہما نمازی کہ قیام اللیل بگوشیں یا تراویح بگوشیں یا ترابیح بگوشیں، آ نماز ہم بغیر رمضان المبارکاں ایدگہ وقتا اے پیم وانگ نہ بیت ءُ نیستیں۔ تہجد نماز موجود ایں شریعت ءِ تہا ءُ آئی گنجائش ہستیں ءُ ہر کس ہر وقت ونت کن۔ پہ آسانی مقدارے ایدگہ آدگری جہل ءُ برزی نی۔ یک سحورے ءُ افطارے مئے شمئے ذمہ آیت۔ ہمے پیما اے عملانا یک مقصدے ہست ات۔ مارا اللہ ءِ کلام ءَ آ مقصد ہم گوشتت گوں۔ عمل چیزے روچیگاں، ایام معدودات، لیکن عملانی ہدف ءُ مقصد، عملانی ذریعہ ءَ بود ءُ کمال حاصل کنگ، آ عمری تا زندیاں۔ چہ روچگ ءَ بازیں خیرے ءُ بازیں برکتے ءُ بازیں نفعے مارا رسگی ات ءُ چہ اللہ ءِ گنجیں رحمتاں ما شما امیدوار ایں۔ بلے قرآن کریم ءَ اے بابت ءَ مستریں چیز کہ مئے دیما ایر کرتا ایشیں کہ لعلکم تتقون، تاکہ شما تقوی دار ببے۔ ءُ تقوی یک صلاحیتے، یک بودے کہ انسان ءِ تہا وقتے کہ موجود بی، گڑا آ انسان کوشش کنت کہ نقص ءَ چہ وتا دور بکنت ءُ نفع وتی طرف ءَ بکشی۔ اللہ رب العزت مارا تقوی ءِ حکم ءَ داں۔ اے تقوی ءِ عمل ءَ ما دنیا ءَ کنیں، آئی ثمرہ ءَ آخرت ءَ زوریں۔ نوں ہمے مثال ءَ روچگ ءِ عمل لہتے روچ اتاں پہ حسابی، لیکن آیانی سر وترا دارگ دائمی ہے۔ سال تہا ہر یک برے اے ماہ کیت پہ زندگیں مردم۔ سالی یک ماہ رمضان المبارک ہے۔ و ہر خیرے کہ سال تہا رمضان المبارک تہا موجود ہاں، کسی کہ اللہ رب العزت ہمت و توفیق دا، آ اے تمام خیراں حاصل کن کہ چہ آیاں فرض کن لیلۃ القدر بہ بیت، آیانی تہا قیام اللیل نماز بہ بنت، قرآن کریم تلاوت بہ بنت، و صدقہ فطر و زکات و ایدگہ خیر و خیرات بہ بنت، اے تمامیناں انسان حاصل کرت کن۔ بلے پہ یک شرطے۔ آ شرط اش کہ اول انسان زندگ بہ بی، رمضان بہ، پدا زندگی ہوری سلامت ہم بہ بیت کہ ہمے کاراں کرت بکن گڑا۔ پمیشا اے یکیں ماہ انسان وتی سرا کموکیں محنت بکنت، وتی سرا زور بیاریت، وتا چہ وتی نفسا پسندی، وتا تقوی گورا ببرت۔ پدا اے ماہ کہ روت، اے ماہ برکت آ دگہ 11 ماہ گناہی ہست با۔ دگہ 11 ماہ کہ تو پورے کنے، 12می ماہ پدا رمضان المبارک کیتیں، چیا کہ اے خیر و برکتانی ہامین سال سر یک برے پتو کیتیں، ہنچو کہ ہامین و جوپاگ کایا۔ اے ہم اللہ گنجیں رحمتانی یک ہامین، یک موسم ہے۔ نو اے زانگ لوٹی بحیث مسلمان منا و شمارا کہ یکے و بوت ہما عمل کہ 30 روچانی تہا ما کرت، آپ و تام و وردنی تمامیں چیزاں ما وترا دور داشت۔ دومی پدا اے خبر کیتیں کہ آیا مئے دیما ہنچیں ثبوتے ہست کہ زندگی تہا بغیر مجبوری، بغیر عذری، بغیر فلانے، بس حلال حرام فرق نہیں، ہر چیز دست رسید حلال ہے، نہ رسید پرواہ نہیں۔ چوشیں ثبوتی نیست۔ حلال ہر وقت حلال، حرام ہر وقت حرام، بلے رمضان المبارک روچانی تہا ما ہمے گندیں کہ روچگی حالت تہا پہ مسلماناں بازیں حلالیں چیزے ہم حرام ہیں۔ یک تاکید مئے واسطہ۔ مئے سرا یک قسم زورے دیگا ایں شریعت کہ بچار او بندہ خاکی، وقتی کہ تئی سرا ہنچیں وقت کیتیں کہ حلال و پاکیزہ چیزاں تو دست جت نہ کنے، و اگر دستش بجنے گناہگار بے، اگر انکارش بکنے چہ کفرا پترے و چہ اسلام بے بہر بے۔ گڑا تئی چی خیال ہے؟ اے دگہ وقتاں 11 ماہ زنا دروگ پہ من پہ تو ہلار ہیں۔ غیبت، چگل خوری، بہتان جنگ، مال تہا حلال و حرام فرق ختم کنگ، تجارت تہا جائز و ناجائز فرق ختم کنگ، کدی کجا نبشتہ کہ جائز؟ اشانی گڑا ہچ جاگہ ثبوت نیست۔ گڑا اشی معنی ایش کہ تقوی ہما معیاری و کچ و ماپے کہ شریعت جوڑ کرتا، آ جاہا مسلمان را رسگی ہے و مسلمان را آ راہ تہا مدد کنت رمضان المبارک روچگ۔ لعلکم تتقون۔ تو الحمدللہ، اے یک ماہے اللہ مئے سرا گوازینت۔ مئے بازیں عزیزے، بازیں دوستے، بازیں پجاروکے آ اے سال ءَ گوما گون نہ ات۔ بازینے راہ درمیانا مارا یلہ دات و چہ اے دنیا ءَ پہ دگہ دنیا ءَ شتاں۔ ہمے پیما سال ءِ تہا یک برے رمضان کیتیں، بلے ما کسے اے ضمانت ءَ دات نہ کنیں کہ ما آ رمضان ءِ تہا گون باں، سلامت و تندرست باں۔ رمضان ءِ تمامیں عملاں ہرچی کہ ہستاں دریناں من کناں، چوشیں ضمانتی نیست۔ تو اے فیصلہ انسان ءِ اللہ رب العزت ءِ راضی کنگ ءِ خاطر بس کہ من وتی زند ءِ آؤکیں گاماں یک گامے اللہ ءِ قانون و شریعت ءِ خلاف ءَ نہ جناں۔ ہمے زبان و قول ءَ گوں اللہ ءَ بکنیں من و تو، پدا ہمشی سرا بوشتیں، ہمے اللہ رب العزت ءِ رحمتانی حاصل کنگ ءِ بنیادی چکیں خالی ایں کہ من تو داتا کہ آئی تہا پدا ہرچی تئی دل لوٹی آ چک ءَ مان کن۔ اللہ چاہیت گیشتر ہم منا ترا دنت۔ تو در حقیقت منی عزیزاں، مارا اے چیزانی خیال ببیت کہ رمضان المبارک مارا غمواری، دردواری، ہمدردی، بازیں چیزے مارا ہیل دات۔ گژن مارا واسطہ کپت۔ کہ مثلاً تا کسے کہ مئے پیمیں بیکارے کہ آئی کار تکہ دیگ و ورگ و وپسگیں، اے پیمیں یہ زانا تا نیم روچا سحور وارتگیں، تا نیم روچا زانا گوں آئی گون بوتگیں، بلے آ پوریاگر و مزدور بیچارہ کہ آئی ہرچ کار پہ زور سرا ایں۔ آ مسکین ہما اولی یک و دو ساعت درمیانا گژنا آرگ گپتا، بلے آئی پدا ہم گوں ہمت مردانگیا اے روچگارا داشتا تا آسرا۔ اے معمولی خبرے یا معمولی کارے نہ ایں۔ اے بلاہیں خبرے۔ یعنی اے عمل کہ ما کرت، نوں چہ اے عملا ما بایدیں کہ ہمے عمل آدگہ نتیجہ ہم بگریں۔ آ نتیجہ کہ ما چہ اے عملا گریں، آ تقوی ایں۔ گڑا وتی زندگی آؤکیں گام و قدمانی تہا ہر برا ہمیشہ ما تقوی یا وتی زندگی ہدف و منزل بکنیں۔ تو الحمدللہ رمضان المبارک ماہ گوست، مئے و شمئے دیوان ہم بوتاں الحمدللہ۔ اللہ فضل و کرما 30 دیوان رمضان المبارک مئے و شمئے، بغیر ہنونینا کہ من شمئے خدمتا عرض گزاروں، اشی علاوہ ہم الحمدللہ بوتاں۔ اللہ مہربانی رمضان المبارک شت، بلے مئے ارادہ انت انشاءاللہ کہ ما گوں شما وتی اے دیوانا نہ پروشیں۔ کم و گیش و باں کہ الحمدللہ ادگی سرگرمی، خدمات، اللہ مہربانیں توفیق داں، کاریگی، ہما وجہ مئے وقت چیزے آنگر رو، بلکہ گیشتر وقت ہما آنگر رو، بلے پدا ہم چیزے نہ چیزے وقت کشیں انشاءاللہ۔ ہفتگے تہا دو یا سے برنامہ انشاءاللہ پہ وقت و مدت پہ شما عزیزاں انشاءاللہ پیش کنیں کہ ایتا قرآن کریم ہم حوالہ یا گپ بی، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموداتاں ہم گپ بی، و چہ وعظ و نصیحت و پنت و ارشاداں ہم گپ بی۔ بس ہمیشیں کہ اللہ رب العزت مارا و شمارا توفیق بدنت کہ اللہ کلام گوش بداریں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرماناں گوش بداریں و آئین مطابق عمل کنگ توفیق حاصل بکنیں و اے جذبہ اللہ مارا بدنت کہ اشانا کمی دیمتری نسلاں وتیاں منتقل بکنیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله، عليه صلاة الله. لا إله إلا